Awa nemi tarafa mı da? پشت چپه شد یا زیر بود غافل گیر کرد یا فکر می‌کرد که از دلته یو بد حال دی وایي که دا بل وارې نه نو دلته کوم کم راغی دغومره سیل هلته هم راغلی لکه. ځه کنه خو. دا ټول ختم سوي دي، هیڅ شی هم نه ده پاتې موږ ته. غنم داسې سوی په سلهاو په زرهاو هکتاره ځمکه د موږ د سیل لاندې سوی ده. کورونه، باغونه، غنم، جوار، لوبیا ده، لوبیا ده وګوره د موږ ټول د موږ ټول امید همدغه ته اوس په دا حالت کې چې دا به موږ ته یو څه شي وکړي. دا د سیل لاندې سو، کچالو مو د سیل لاندې سو، غنم مو د سیل لاندې سو. د موږ د یو کال خواري، زحمت، تکلیف، څومره مصرف مو کړی هغه ټول په اوبو کې ولیدل، ټول اوبه لاندې کړه. اسمم حمیدالله از ولایت لوگر ولسوالی بریکی برک حوزه پادخواه درغانی قریه بابی هستم. این موقعیتی که شما می‌بینید این منطقه و قریه که از به نام قریه بابی یاد می‌شود، در این ساحه فصل زراعتی که است در قسمت شما می‌بینید این جرب های از کچالو بود و این ساحه جرب های از لوبیا بود. در این قسمت در این فصل زراعت در این گندم، لوبیا و دیگر بخش سبزیجات بود. خو.